السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا. كذلك نصرف الآيات لقوم يشكرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. زہم جنیں بلوچ راج ءِ بورتاچیں بچاں، شیرزالیں دتگ ءُ مہروانیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ شما دیست کہ اللہ رب العزت فرمان کنگا ات کہ گوات، جمر، ہور، سے چیز۔ گوات کہ کاینت، اول گواتاں مستاگی گوں کہ گوات، ہور گوات، یعنی وہ نام ہور گوات۔ اللہ ایک چیزے را عادتے و خاصیتے و حکمے دات کہ ہر کس وتی باریا اللہ اے حکم سرا رو۔ اللہ حکم دات کہ جمراں چست کن۔ اللہ امرا گوات جمراں وتی دستے دلا کناں یا وتی کوپگیش کناں، کجام پیم کہ اللہ امرے جمراں زورنت، آ چو دیستگنتش ہورانا۔ نو اے ہور و گواری زمین سرا پہ یک پیم یک برابر، بلے زمین یک پیم نہ انت۔ چہ اے ہورا زمین ءِ فائدہ زورگ ءِ پیم و گون ہم یکے نہ انت، حالانکہ ہور و گواری چہ شبندان ببن، چہ برشان ببن، چہ اے دگہ ہور ببن، گرمانی، زمستانی، جوہان پونز، برشام، اصلا اے بشام، اے برشام پہ قدرتی ہامین آنا گورا گیرت گوں، گڑا گیشتر ہامین چہ ہمشانی ذریعہ یا ہم اللہ حکمہ، یعنی مچانی برش شپنت و بازینے رچی چیزے کہ زیاتی اللہ امرا حکمہ۔ بلے زمین وتی ترتیب دوما۔ یکے ملکیں زمینے، ہاکی وشیں، گواتی وشیں، روچے کپگی وشیں۔ پہ کشارا اے چیز ہم ضروری کہ زمین جندارا ملکی ہنچی بہ بی، زرخیزینی بہ بی، سوربستی مہ بی، گلاچکی مہ بی، گڑا اے زمین آپا داریت و آپا چوشیت، ایری با۔ پدا گوات اے زمین شری لگی، پدا روچے گرمی و زیر ہم آرا لگا۔ پدا گڑا نتیجہ ہمے درکیت کہ کشارے کہ اے زمین تہا ردی، اللہ امرا، آ کشار ہم پزوریں کشارے بی۔ اے نتیجہ و حاصل ہم یک شریں حاصلے و نتیجہ بی۔ والبلد الطیب، ہمشی نام زرخیزیں زمین۔ نو اے زرخیزیں زمین فرمان کہ یخرج نباتہ باذن ربہ۔ اے زمین ءِ رودینتگیں کاہ و کشار و بوچ و درہچ و دار ءَ در کاین، ہم پہ اللہ ءِ حکم ءَ در کاین۔ چہ اے زمین بہ بی یا آ زمین، ہر یک ترچکے، یک ذرے، ہر یک جنگلی موسمی پلے و بہاری کسانکیں تومے ہم پہ خدائے حکمہ ردی و سری دنی۔ والذی خبث، و ہما زمین کہ سورہ بستی، یا کورکیں زمینے، گلاچکیں زمینے، سورگے، آ ہچ نہ دنت۔ لا یخرج الا نکدا۔ اودا اگر کشاری تو کشے، آ چو پہ آسانی در نہ، آئی واسطہ گڑا مزنیں جنجالے، مزنیں محنتے، مزنیں پرشت و پروشے، مزنیں وقتے لوٹی کہ زمین جندے خاصیتا بدل کن، کد و کاہ و بار دیگ و ڈبگ و درروپگ و اے تمام کاراں بکن۔ و سریں چیزے کہ اودا در کئے من رگتی دگہ چہ کنٹکے کسانکیں ہمے جر و بوچے کہ در کئے ہما زمین ءِ دیما چکا برز بی نہ بی، بائی ساہگ ءِ چیرا مورے و لولکے و کیپکے و ہنچینے گر جاگہ بکن۔ آ درخت اودا نہ ردی کہ اودا ای ساہگ ءِ چیرا کسے بیت و وتی گرما سرد بکنت، وتی درہچے داری، وتی حیوانے، ہشترے، اولاکے پچارینی۔ یا ثمرے چہ ہمے درہچا پہ وتا بوارت و ببارت۔ آ پیمیں چیز اودا جوڑ نہ بی۔ ہمے پیما انسان جندے۔ اللہ وحی کہ نازل بی، اودا اللہ فرمان کن، یا ایھا الناس، او بنی آدم۔ حتی لفظ بنی آدم ہم قرآن کریم تک، یا بنی آدم لا یفتننکم الشیطان۔ یا بنی آدم، او ہما آدم کہ شمئے پت و ماتی چہ جنت ءَ در کرتاں، ہما بنی آدم کہ جنت ءِ تہا فرشتہ شمارا اللہ ءِ حکم و امر ءَ تعظیم و عزت دات پہ وتی سجدہ ءِ شکل ءَ۔ لا یفتننکم الشیطان۔ اے توار وقتی کہ اہل مکہ ءِ گوشا کپی، گڑا کمکے مردم چہ شیطان ءِ لوپا رک انت۔ گیشتر وتی شرک و کفر، وتی سل و بدیں عقیدہ و تمام سر اوشتنت، ہمشتا کشگ با۔ کجا شت ابو جہل؟ کجا شتنت عتبہ، شیبہ و انچیں بلاہ بلاہیں ٹریں مشرکانی نوابزادہ، سردار، میر و معتبر؟ درست ہمانی شکار بوتاں۔ ایوکا بدر ءِ تہا 70 ڈلگیں قریشی میر و سردار و مزن مزنیں افراد کشگ نہ بوتاں۔ پمشک چہ قرآن ءِ اے ہورا آیانی دل ءِ زمین ءَ آپ نہ زرت۔ بلالی پیمیں مردم، دگہ ہمے پیمیں نزوریں مردم کہ نہ کسے، نہ ملکے، نہ ڈیہے ڈگار، ہمیشاں اے رحمت ءِ آپ وتی سینگ ءَ جاگہ دا، لیکن آ مردمانی کہ قوم و نسب ءِ تہا اے پیغمبر پیدا بوت، ہما قوم ءِ مردماں درہیناں گوں محمد صلی اللہ علیہ وسلم ءَ را الصادق الامین نہ زرتش کہ نہ، جنگ ءَ پاد اتکاں۔ 13 سال نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را اذیتش نہ دا، وت و وتی ناکو و کس و عزیز چہ مکہ ءَ نگلینتش۔ شعب ابی طالب تنی وتی ہنگا ہستے۔ والذی خبث لا یخرج الا نکدا۔ کذالک نصرف الآیات لقوم یشکرون۔ اللہ فرمان کہ ہمے پیغمبر وتی آیت و نشانی بیان کناں پہ ہما قوماں کہ شکر گزار باں اللہ ءِ نعمتانی۔ اللہ ءِ نعمتاں ادا بچارے۔ مارا پیدا فرمائینت، رسولی دیم دات، رسول ءِ نام ءِ کلمہ مئے نصیب کو، وتی قرآنی مئے چاگرد ءِ تہا اشت، قرآن ءِ حکم اشت۔ و اے دراہ نعمت ہاں۔ ہما نعمت کہ نہ پہ بہا زورگ بنت و نہ پہ زور دیگ بنت۔ و ہمے نعمتاں کہ اللہ رب العزت ءَ پدا ما وریں، آیاں تو حساب مکن۔ گواتی، ہمے گاز کہ انسان تنفس کن، ساہگی۔ دم روت و کہ کم انت۔ لعلهم یشکرون۔ تاکہ انسان شکر گزار ببنت کہ کذالک نصرف الآیات لقوم یشکرون۔ ہمے پیما ما پہ گیشیناکی بیان کنیں وتی آیتانا، بحث و بیانانا پہ شکر گزاریں قوماں، تاکہ اللہ ءِ نعمتانی قدرا بکننت و وتا برکیناں، بدارنت، وترا شیطان ءِ لوپا و داما دور کپگا میلنت۔ و اے حکم مسلمان ءَ را کہ ہمیشہ آئی دل و نظر و فکر اللہ ءِ بندگی ءِ تہا ببیت و اللہ ءِ کلام ہمیشہ آئی دیما ایر ببیت، آئی رہشون ببیت، ہر قدمی آ زندگی کہ چست کنت، چہ پہ تجارتی، پہ معاملے، پہ ہر چیزے، اول اللہ ءِ کلام، پدا آئی کار۔ وقتی کہ اے پیم کنت انسان، گڑا کٹتگی۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔